الحقيقة انا مستاء جدا لاستشهاد 2 من رجال القوات المسلحة واصابه حوالي 20 اخرين. هذا الامر ليه؟ احنا ما احناش في حاله حرب. من الذي يريد ان يعني يضعف الدولة المصرية اكثر مما هي فيه الان؟ نحن الان في حاجة للوحدة اكثر من اي وقت مضى. انا اناشد وسائل الاعلام كافة انه يتم التعامل مع الامر بحكمه شديدة جدا. هذه الاحداث انا بعتقد انها يعني في احداث كثيرة جدا مرت على مصر كان تم التعامل معها بشكل فيه حكمه كبيرة جدا. ايه اللي خلى الصراع يزيد هذه المرة بهذا الشكل؟ الحقيقة انا يعني في حاله استياء شديدة جدا، ولكن ارجو ان يتحمل جميع الاعلاميين مسؤوليتهم والا ينزلقوا وراء العواطف واثاره الفتن. نحن في مأزق حقيقي نحتاج فيه الى اعلاء كلمة الدولة المصرية، نحتاج فيه الى الامن اكثر من اي وقت مضى. معالي الوزير، ممكن اقول لحضرتك حاجة؟ يعني الاستياء الذي نشعر به ان هناك مصري قتل بيد مصري، يعني هذه حاله يعني نشعر بالحزن منها، وخاصة ان الذي استشهد هو من ابناء القوات المسلحة الذي كان يحمي الثورة ايضا. جايين عاملين حسابه. اتفقنا هنتجمع في الميدان وهم في اي حتة هنروح لهم، زي ما حرقوا المصحف وزي ما قتلوا المسلمين احنا نثبت لهم ان احنا حرقوا المصحف. بتتكلم عن الاسلام فقط بس، يعني هو فعلا اتحرق، يعني هو اتحرق. قتلوا 16 ناس على المصحف، قتلوا 17 واحد. يلا بينا نتجمع. ايه بقى؟ هنتجمع. انت مش شاهد بالنسبة لي. 22 اهو الرجالة اهو. شعب مصر ولا مسلمين ولا سلفيين؟ احنا شعب مصر، شعب مصر، انا مصري ده مش مصري ده. عيب ان يكون في مصري ده. الاسلام كله واحد، مش حاجة. يا شباب، مفيش حاجة اسمها سلفي، مفيش حاجة اسمها اخوان، كله مسلم مسلم، كلنا مسلمين وكلنا تهنى، كلنا تهنى، كلنا تهنى. يا واحدة. اجمع اجمع في الميدان، اجمع في الميدان. ماشي، خلي اللي يتكلم يتكلم. مش هنسمع حد. احنا ما نضربش حد. في شرف يا ابني. يتكلم ماشي، بس ما هو اللي ورا بقى غدا. مسلم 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 والله. يعني مسلم، يعني مسلم، زيك يعني زيك مسلم، يعني مسلم زيك. يعني قالوا احنا يبغى عن السبب هو مسلم زيك. انت بتعمل كده ليه؟ تعالى. انت راجل تتكلم خلاص. والله ده عيب. والله ده عيب. ابو النهارده بسؤال بيخش يموتوا فيك يا باشا، ايه رايك؟ احنا ارض. العساكر اللي ماتت دي مش هم بتوعنا؟ هو راجل ظابط في الجيش بقى وبيتكلم في الجيش. انا عارف وقفتكم دي على دماغي من فوق. بس اللي ربنا عشان كتاب ربنا والاسلام. يا عم ومن النهارده ما فيش يا عم مش عايزين الجيش والمسلم ايد واحدة، الجيش والمسلم ايد واحدة، الجيش والمسلم ايد واحدة. يا عم مش هتخلص، يا عم مش هتخلص. تعالوا فين الشيخ ماله يا جدعان؟ تعالوا فين؟ تعالوا فين؟ الشيخ يا جماعة تعالوا فين؟ انتوا احنا الشرعية الثورية، احنا الشرعية الثورية، الولاية العسكرية، الولاية العسكرية. فتنة طائفية، دي مش فتنة طائفية، دي بلطجة عسكرية، دي بلطجة عسكرية، دي مش فتنة طائفية، دي مش فتنة طائفية، دي بلطجة عسكرية، دي بلطجة عسكرية. قول يا حنا وقول يا بلال، قول يا حنا وقول يا بلال، أصل الثورة صليب وهلال، أصل الثورة صليب وهلال. فكر وسطاتي وأنا أفكر، يسقط يسقط حكم العسكر، مهما كان الثمن غالي، مهما كان الثمن غالي، لن يحكمنا العسكر تاني، لن يحكمنا العسكر تاني، مهما كان الدم غالي، مهما كان الدم غالي، لن يحكمنا العسكر تاني، لن يحكمنا العسكر تاني، يسقط يسقط حكم العسكر، يسقط يسقط حكم العسكر، من دانيال البطل، من دانيال البطل، بالرصاص اتقتل، بالرصاص اتقتل، من دانيال مات مقتول، من دانيال مات مقتول، والمشير هو المسؤول، والمشير هو المسؤول، اضربونا بالرصاص، اضربونا بالرصاص، اضربونا بالرصاص، اضربونا بالرصاص، اتعلمنا الدرس خلاص، اتعلمنا الدرس. يلا يا مينا قول لبلاد، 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 مجلس خزي ومجلس عار، مجلس خزي ومجلس عار، عسكر يضرب اخوه بالنار، عسكر يضرب اخوه بالنار، يسقط يسقط حكم العسكر. يسقط يسقط حكم